السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے جیڑھی ویڈیو سکرین دے اتے ݙیہدے پئو، سعودی زکوٰۃ، ٹیکس تے کسٹم اتھارٹی شیئر کیتی ہے، جتھاں ݙسیندے پن ضبط 932,980 نشہ آور گولیاں سمگلنگ کرݨ دی کوشش ناکام بݨائی سے۔ اے گولیاں اناریں دے چھلکیں دے وچ لکیاں ہویاں ہن مہارت نال۔ پہلے ایں اناریں دی گاݙی کوں سکین کیتا نے، ولا انہیں کوں شک تھئے جو ایندے اندر کشے نہ کشے ہے نشہ آور، جیندے بعد ایں گاݙی کوں گودام وچ گھن ڳئے ون۔ ولا کتیاں دی مدد نال او اناریں دیاں پیٹیاں الڳ کیتے نے، جیندے اندر نشہ آور گولیاں ہن۔ انہیں نشہ آور گولیاں کوں وصول کرݨ آلے ݙو افراد کوں پکڑیے نے۔ انہیں دے بارے کائے نی ݙسایا جو اے کون ہن، سعودی شہری ہن یا غیر ملکی ہن۔ سعودی عرب ہووے یا دنیا دا کوئی ملک وی ہووے، کسٹم حکام اگر رلے نہ کھڑے ہوون تاں کوئی وی نشہ آور شے اتھوں کراس نہیں کر سڳدی، ایئرپورٹ ہووے یا چوکی ہووے۔ اتنا جدید ٹیکنالوجی ہے پئی دنیا اچ۔ ٹھیک ہے سنگت، اے ویڈیو پسند آوے تاں ساݙے نویں پیج سعودی ویڈیو والے کوں لازم فالو کریسو۔ اللہ حافظ۔